بس بإذن الله بحياتي ما هتعود هالسالفة. ما شاء الله يا حمودة، شي يرفع الراس. اي والله يا رهف، ما شاء الله. أول مرة أشوف كلام بهالثقافة هاي. خير يا رهف، شنو هالكلام وشنو هالثقافة هاي؟ أتدحج على حكومتنا يا يبا، ما شاء الله على هالكلام وعلى هالفهم هذا. شفت يا بنتي، ما شاء الله، شي يرفع الراس. اي والله العظيم يا يبا، قبل النظام البائد يجيب ناس حتى ثقافة ما عندها. صحيح، قبل ثقافتهم التصفيق والمنافقة. إيش جاب هذول لهذوليك، وإيش جاب الطرش للورد. بس تعرفين، ما راح يلوق لهم الناس الفاسدة، ما تريد هيك حكومة. شي على كيفهم والله. احنا الشعب كل شي واحد ينجس حوالي هالحكومة الا ناكله بسنوننا. شي يريدون اكثر من هيش حكومة مثقفة ومنوعة من كل الطوائف؟ اي والله العظيم، على دور النظام ما كان هيك يحط الأقليات بهالسلطة. حكيك صحيح يا أحمد، بس هذول الفاسدين مو غايتهم لا أقليات ولا شيء، غايتهم يخربون الدولة بس، لأنه تعلموا مع الفساد.